إله إلا الله، لا إله إلا الله. يبغى يقول لا إله إلا الله عشان يدخل الجنة. من كان آخر كلامه من الدنيا لا إله إلا الله دخل الجنة. يقول له لا إله إلا الله، لا إله إلا الله. يقول والله فتح عينه، شاف الشيخ وطالع في الشيخ، قال يا شيخ ماني قادر أنطقها. أبي يقولها يا إخوان، إحنا نقولها اليوم لا إله إلا الله سهلة بسيطة، لكن الإنسان اللي ما يعمل بلا إله إلا الله، والله الذي لا إله إلا هو لتحول بينه وبين لا إله إلا الله المعاصي والذنوب والبلايا والخطايا اللي كان يسويها في حياته. يقول يا شيخ ماني قادر أنطقها، أبي يقول، أبي ينطق، ما هو قادر. والله العظيم أخوان كلها ثواني أو أقل من دقيقة مات، غطوا عليه ولحق أخويانه الاثنين. بقى من بقى يا أخوان؟